ادا نالو پنهنجو ٻڌائجان ادا. سائين برڪت فقير. جي. منهنجو نالو آهي سگهڙ فقير محمد قاسم ڏاهري. جي جي ڇا ٿا ٻڌايو. تعلقو سڪرنڊ شهر به اسان جو سڪرنڊ ئي آهي. ماشاءالله. سائين بيت آهي ته الست بربڪم آواز ٿيو اوري الست بربڪم آواز ٿيو اوري قالو بلا قول ڪيائون چپڙن سين چوري وحده لا شريڪ له تڪي ڏٺئون توري انهن ڏٺو عباسي چئي ڏي ڌڻي ڏوري. پوء جي پنهنجو جهوري، راضي ڪيو رحمت الله کي. سر سسئي ۾ بيت آ ته سرتيون ستت سيج تي منهنجو ويا وٺي ور. سرتيون ستت سيج تي منهنجو ويا وٺي ور. ور پوي هان تنهن وهٽ کي جنهن ور مان کنيو ور. ور ته گهڻا هن واٽ کي وار سمون ڏي ور. ور نه ولهيء وندر ۾، ور ۾ ايندوئي ور. ور کڻي ويندس مان، ور جي پٺيان ور. جن ويهي ور وساريو، تن ٿو وساري ور. پوء ور عباسي ور، ته ور ملندي واٽ تي. بيت سين آهي نبي مصطفيٰ جي شان ۾ سينگار جو بيت آ. نبي مصطفيٰ جو شان ته حسن وارا نه ڀيٽ ڪيو حسين دلبر اڃا ٻيو آ. حسن وارا نه ڀيٽ ڪيو حسين دلبر اڃا ٻيو آ. بدن تي بخمل پوشاڪ پايو جواني جوهر اڃا ٻيو آ. هزارين پهريو پوش پردا حسن پرور اڃا ٻيو آ. هزارين پهريو پوش پردا حسن پرور اڃا ٻيو آ. ڪتاب قاري لکيا ۽ پڙهيا اٿئي پر حافظ ڪثر اڃا ٻيو آ. نماز ۽ روزا به ثابت رکيا اٿئي پر اعمال بهتر اڃا ٻيو آ. کارائي ماڻهو سخي ٿئين پر سخين جو در اڃا ٻيو آ. حاتم سخي هو جي مگر شير حيدر اڃا ٻيو آ. ڏات وارا ڏيهه ۾ هئا پر ڀٽائي نمبر اڃا ٻيو آ. سوا لک نبي آيا زمين تي پر رحمت الله رهبر اڃا ٻيو آ. اڃا ٻيو آ اڃا ٻيو آ. ماشاءالله ماشاءالله.